محمد عابد آسکانی بلوچی زبان ءِ ہما مزنیں نام ءَ و ہما جہدکار انت کہ آئی نام ماں بلوچی زبان ءُ ادب ءَ منتگ و مانیت۔ استاد عابد آسکانی ما گوں دیوانے کنگ ءَ، ما درستاں چہ پیش واجہ جست کناں کہ آ چون بلوچی زبان و ادب ءَ ایر کپت۔ استاد، مہربانی کنے۔ باز باز مہربانی کہ شما مارا کوہنیں ترانگ و یاتاں پرینت۔ گپ اش انت کہ یک گپے اگاں من بکناں کہ قدرتی ما پشتئی حساب ءَ ہم ہستیں، ما ہما ادب و زبان و شاعری و اے چیزا مئے پیرینان توکا ہوں کہ ہستیں۔ یک دو و نامداریں شاعر و لچکار بیتگاں۔ مئے یک ناکوے بیتہ، نام بیتہ گوہرام آسکانی، آ و وتی دور ءِ ملا پادل گوشگ بیتہ۔ انچو آئی ءِ براتے گوہارے دگہ بیتہ، ہر سئیں برات گوہار شاعر بیتہ۔ اے گپ وتی جاگہ ءَ، بلے مردم ءَ کسیں چاگرد ہم کسیں اثرمند کن۔ گڑا وہدے کہ ما دولتی وانگ ءَ بیتگاں، داں پنچ کلاس ءَ رند من ءَ دولتی وانگ ءَ نہ اشتگ ءَ۔ پت مئے زندگ نہ بیتہ، بلے میتگ ءِ مردماں، گور کر ءِ مردماں گوشتہ کہ وانگ، دولتی وانگ شر نہ، ایشی ءَ گوں مردم کسیں ایمان رو مردم ءَ و مردم کسیں سک کسیں بے راہ و بدراہ بی۔ گڑا ما، منا برتگ ءَ دینی مدرسہ ءَ داخلش کتا و ما، تو بگے چیزے سال ءَ دانکہ جامعہ مدینۃ العلوم ءَ کسیں 3 سال ونتا و ایشی ءَ چہ رند پدا یک سالے دگہ ما کڈا مدرسہ کراچی ءَ مظہر العلوم کنتے، ہمائی توکا کہ مولوی عبداللہ روان بود یا کہ امام انقلاب عبیداللہ سندھی کسیں آئی ءَ وانینتگ و واجہ عبداللہ روان بود و ہمینچو مئے بلاہیں بلاہیں عالماں ونتا، ہمودا منا ہوں یک سالے قسم ونتا۔ ایشی ءَ ابید تو زانے من بلوچ چکے بیتگاں و بلوچانی مستریں مشکل ہمشیں کہ نیم راہ کایاں تو تسنت و ہمپسنت و پدا ہما دیما شت نہ کناں۔ گڑا خیر ما اے 4 سال دینی ونتا کہ شرح جامی کسیں درجہ رابعہ گوشگ بی، نحو کتابے مزنیں مشہوریں نامداریں۔ و ہمے پیما ما پنچ کتاب دولتی ونتگا، بلے من یک پیما اے درد چیرا کہ منی وانگ چو پرچا کسے نیم بندگ بیان انت۔ ہمے وہدی کہ من مدرسہ ءَ وانگا اتاں، گڑا منی سیر و آروس بیتگ، من ہمے 16، 17 سال، 16 سال بیتگ اتاں۔ نی من دی کہ نی سیرا چہ رند ما ہمے مارت کہ وانگ باز مشکل انت، باز مشکل انت۔ بلے پدا ہم من وتی ہوش و زانت و خیال کسیں یک جاگہ کو، من وتی وانگ چہ ما پنچ ءَ یل داتگ ءَ، درمیان ءَ دگہ ہپت ہشت سال گوستگ ءَ، من پدا ہمودا سندو دات و من وتی وانگ گڑا پنچ ءَ داں، شش ءَ داں، ہپت ءَ و ہشت ءَ داں، نہ ءَ داں، 10 ءَ داں، دانشگاہ ءَ 11، 12، 13، 14 ءَ داں کہ پدا من حقوق یعنی وکیلی ءِ سال اول ءَ داں رستگ اتاں، گڑا من دزبندی کتگ ءَ گوں اودے حکومت ءَ، دولت ءَ کہ من یک ماہنامہ بلوچی کشاں۔ استاد، ببخش، جی۔ یک جستے اد من ہست کہ ہمے زمانگ ءَ کہ شما ورنائی دوریں، شمی بگن نوک ورنائی کہ شما وانگ آئے، اے سندھ ایں یا تو بگر کراچی شہر ایں یا سندھ ایں؟ اے چیزکے وہد ءَ مثلا 3 سال من دینی کہ ونتا من سندھ ءَ بیتگاں، او کراچی من چون اے سندھ ایں۔ جی، ہاں۔ بلے کراچی نی جلگہیں شہرے، مزنیں شہرے، من گڑا آتکگاں 3 سال ءَ رند کراچی ءَ کہ مظہر العلوم کھڈا ہمدا ایں۔ واجہ شما ہمے دور ءَ کہ شما پیسر دولتی یا گورنمنٹ مدرسہ ہم وانتگ ءَ، شما مدرسہ دولتی ویل کو، شتے دینی مدرسہ توکا شما درس وانگ بنگیج کو۔ جی ہاں۔ شما ہمے وتی ذہن ءَ، وتی چی توکا شما ہیالا یک چی نیات کہ دولتی گہتریں یا دینی گہتریں، اشی بارے تئی وتی فیصلہ چیا؟ منی فیصلہ ایشا کہ پرچے من پنچ کلاس ونتگا دولتی مدرسہ ءِ تہا، گڑا من اودا یعنی ہر سال شاگرد اول بیتگاں و ما وتی مدرسہ ءِ ہم کہ استیں چو بھی مستر بیتگاں کہ استاد ادا نہ بیتا و ما مدرسہ سنبھالتا و بلے گپ اشیں کہ اود ء ہما چاگرد ء حساب ء یا شاگردانی گوں استادانی حیال ہمے بیتگ کہ اے چک لائقیں چکے، اے دکتری کسیں بوانی و اے دکتری اگہ بوانی، اے جوانیں دکتری بی۔ و منا ہم شوق و حب و ہدوناکے بیتگ کہ من دکتری واناں۔ و اے وہدی کہ گندے منا چودا چہ شست ء و دینی مدرسہ ء برت ء، گڑا من آ روچاں چیزی آدم واب ہم نہ کپتاں کہ منی دوست، منی ہمراہ و منی ہمدرس درست شتاں دیما وانگا، پرچہ اود دگہ مدرسہ نیست ء۔ پنچ چہ رند گڑا مردم ہر روچے راہ شتگا مردم وانگا۔ بہرحال مئے مکہیں ماتا باز جہد کو کہ من دنیاوی نیمگا برواں، بلے میتگ مردم ہنچیں ہست اتاں، آہاں کسیں یک خبرے آئی، یک خبرے یک آئی، گڑا من اینگو شتاں۔ بلے من یک پیما کسیں جہد کو کہ من یک روچے بیتیں کہ من اے وانگا وتی دیما براں۔ بلے چونکہ 7 و 8 سال من اودا کار کو، نی اگہ پدا ما یہ سندو بدے، نی دکتری نیمگا شت نہ کناں۔ او نی ما شما یک حسابے پہ درد بیتے؟ سک پہ درد بیتاں۔ جی ہو۔ واجہ شما گڑا دینی پچے سرجم نہ کو؟ شمی پسند چیز نہ؟ ہاو، ہاں، نا، من دینی اے ہاترا ما گوشاں کہ ما باز نگبہتی مردمی آں کہ ما ہمے لیکاں کہ زانت و علم کہ ہمینچو کہ آئی توکا انسان کہ اسیں بلندی نیمگا رو، آ علم دین ایں، آ باز بلاہیں علم ایں، باز آئی مروچیگیں عالم و مئے بلوچ گیشتر کہ ہمینچو واناں، ہما نمازے دات کناں، بلے علم نحو ہا، صرف ہا، منطق ہا، فلسفہ ہا، مطلب علم کلام ہا، دراہیں چیز کہ اگاں یکے بوانی، یک ڈڈیں عالمے بہ بی، بایدیں اے چیز آئی یاد بہ بنت، گڑا آ و باز جوانیں چیزے۔ بلے چو کہ ما درجہ رابعہ ء کہ آتکگ اتاں، گڑا ما ہمے درمیان ء سیر و آروس کتگا، گڑا چو کہ